قال ما به علينا خوف لو مات البليد، يموت لكن هاي خليني ارتاح، والمشكلة ما يموت غير السيد ويسرق مننا السعادة والفرح. نزعل على النشمي لا يوم الوعيد، ونعيش من بعده بآهات الجراح، والنذل لو غادر يقع عندنا عيد، ونفرح على موته وننسى الجراح. لكن أسف يا وقت ما يموت غير السيد، وأما الحثالة في موتنا يفرح. أسف يا وقت خليته سعيد، وخليت النشامة عازمين للكفاح. ليت لو يموت النذل بان عيد عيد، ونطعم لذة الراحة ونسقى الصياح. لكن أسف يا وقت شليت كم من جيد، وخليت الفسد في الغابات يتقارح، وطرحت الكفر في قبره شهيد، وقفتنا يا وقت من بعد ما قد راح.